أعوذ بالله من الشيطان الرجيم. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده. آية. بئس ما اشتروا به أنفسهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بئس ما اشتروا به أنفسهم. بئس دوب وأماته ما اشتروا به أنفسهم. والنساء لبو سانيت غرغرا وأماته أن يكفروا بما أنزل الله. أن يكفروا بدميرا بئس الشيء شيئا بئس ما اشتروا به أنفسهم. دوبا وأماته ونلبو ساني تغرغرا بي شيء سن ديفنا أنفسهم خنبراني المراد بالإيمان واني إيمان ثاني تغرغرا جنان ربي مراني أنفست إيمان فده وإنما ودى الأنفس موضع الإيمان. واني لبو بك إيمانا خائف إيزانا نبيسسوه بأن إنما خلقت العلم والعمل به. لبون تغنيه ممتف برنوتا برچو في تدلقوه ممت المبر أنو الإيمان لا دوبو النسان لبو ساني تغرغر واماته جچون إيمان ساني واني تغرغر واماته دا مانان أيكفروا كفروا دافجا بما أنزل الله ورب بوسى خنت كفروا تو داف بغيا خنا والنساء تقول غنيبر قود سدبوا داف جج أن ينزل الله رب بوسو خنا من فضله على من يشاء خنا سارة نما فدرت من عباده قبروتن سارة فباءوا بغضب فباءوا دوبا إسان ديبي أنجا بغضب على غضب دلنسو رتاتين وللكافرين عذاب مهين كافر توانيف عذاب إسان تكيسوته دراني ست خبرج ربي فباؤه ديبي ربي را بغضب كائن على غضب دلنسو رتاتين ديبي أني وللكافرين عذاب مهين دوبا خافر توانيف عذاب إسان تكيسو تجا. وإذا قيل لهم دوبا أقول إسانين جامه آمنوا أمنا أقو جانين بما أنزل الله ورب بوستي قالوا دوبا نجاني دا أرمي يهودا داخل نؤمن بما أنزل علينا أي نستمر على الإيمان بما أنزل إلينا خطاب ربي النبوسة أمنوا رد وآمنا أجيا كذبوتا أي نستمر على الإيمان بما أنزل إلينا كتاب ربي النبوسة أمنوا رد وآمنا جنيجا ويكفرون بما وراءه وهم يكفرون إسان خبرنجا بما وراءه خطاب ثم لي خطاب جرهندت وهو الحق مصدقا حالا. Kitaabni amma Rabbiin Nabi Muhammad irra buuse kun haqa Rabbi irraa tahe ta'een musaddiqan ammallee gaxxamaa ta'een fi tawhiidii bira qadda usuula shari'aa keessatti لما معهم kitaaba isaanii wajjin jiru gaxxamaa haala ta'eenii kun akkana jedhanii ija. قل Yaa ergamaa hoojiin. فلم تقتلون أنبياء الله دوبا إيمان دوبا يخا من تنتادا توراة إذا كان إيمانكم بالتوراة صحيحا أقو إيمان خيسا توراة أمنين كيسا إيمان دوبا خطات تات فلما تقتلون ما نبقى التنجين أنبياء الله أنبياء ربي ما قد تنجين من قبل نزول القرآن وصو قرآن بويني إن كنتم مؤمنين إن فقطا زكريا فا يا فا جرخنا بر إن كنتم مؤمنين بالتوراة حقا يو توراتك دوغانا من تنتاتا إسان تطورا بجج أكنا جيني ولقد جاءكم موسى والله خهده دوغا موسى نسرت بفه بالبينات بالبينات حجة ملتو تاتل ثم اتخذتم العجل والله خخد دوغا سرت موسى اما خني سان متيت وبيخا بالبينات معجزه ملتو تاتل ثم اتخذتم العجل معجزه سنغا معجزه سيلن ربي سوره اعراف كيسن نولا كايسوني لقد اتينا موسى 9 آيات بينات كجي آياتوان سيلن أولي في أركا أما توان بار من الدرار ومو ديغني لينياو طوفان جراد قملة دفادية باردو خنا ثم اتخذتم إيقدا يسنقل التنجيل العجلة دبتشا إله ربي من بعده من بعد إيقا موسى غارت أوريتي سندرا غارت أوريتي سنبرا خطي وأنتم ظالمون عليسن دبتشا قبرو سني لبو تيسمي دو تاتنين خنو أكسد دبتشا ربي جتني قبرتن جيني وإذا أخذنا ميثاقكم واذكروا ميادنا إذا أخذنا ميثاقكم وقودا أدي سن رافونه ورفعنا فوقكم الطور أما اللي غارت ورقبا خيسن اتفونه خذوا ما آتيناكم دلقا وانسني خنت دلقا سنين جنة بقوة مركانا واسمعوا أما اللي وان التأجم تندقيا سنين جنة قالوا سمعنا وعصينا قالوا إسان نجان كنا ما جواب سؤال مقدر جنين مال جان جني كوار ربي قافتنيت جواب خنا ديبس أسئلة فاخاس ما كلام أسئلة فاخو وقع في كلام مستأنف وقع في جواب سؤال مقدر جتان جلت مال جان كوان جني قافتنيت هنا سمعنا أكنا جان جربين سمعنا جتشخي قرخي نيان دقيني وعصينا أمري تيمو جن جاني جا قلبين وأشربوا في قلوبهم العجل وأشربوا حالو بافا منينجا قلبي ساني خيست هب الإجلي جاللا دبتشا بكفرهم صوبا كفر ما ساني تيفجا قل بئس ما يأمركم به قل جي يا رقم خيا بئس وأما تجين ما يأمركم به إيمانكم واني إيمان نخيسا كيسن جتن تسن أجج وأما تجين إن كنتم مؤمنين يوخدوا عن توراتي أمن تنتاتا قل إن كانت لكم الدار الآخرة قل جي يا رقم أخي يمالي إن كانت دار الآخرة يوم أني آخرة جنة نسنتي عند الله ربي برتي خالصة من دون الناس إساني بل يدخل الجنة إلا من كان هودا جن دوبي أرقم أخي يميجين يوم أني آخر آدا كاننين آخر آدا سن. مدخرة عند الله لكم إتخانا إسنما بيتشادف لا مدخرة عند الله لكم ربي برت سني الخيام توتات خالصة حالة إسنما بيتشافتاتين جنان حالة إسنما بيتشافتاتين من دون الناس حالة نمتقلن كبرافون فتمنوا الموت دعا قابا جيني إن كنتم صادقين يو جتش خيسن سن كيسا كدوغا دبتن تاتن لا يدخل الجنة سن كيسا ولن يتمنوه دوبا ولن يتمنوه إسان قابا جدواف أبدا زلالمت بما قدمت أبدا جتش مالتا في جميع الزمن المستقبل زمن فولدرا شوف خيست أقول سفان ربو مالتا زلالمت جتشو زلالمين كن زمن فولدرا تبيخ بما قدمت أيديهم زلالمت دعا في قابنجا بما قدمت أيديهم سبباوان دلغني في تي لا سبباوان دلغني دبرسني في قابل في إجا والله عليم بالظالمين بما قدمت أيديهم سبباوان أركساني دليدي دبرستي في من المعاصي الموجبة لدخول النار ما سيأي بدنا من يترخى سنية قابل في جا والله عليم بالظالمين رب ظالم بيخا رجع كلي جمالي إساني مرسادة وانسان دلغني بيخا غلطني قدا فيلا هاي سربين سورة خيست ولن يتمنوه جي سورة جمعة خيست ولا يتمنوه جي أصل لنين فدي أجتلام فدي غراغرم من بكتنا ماليون نجان لنين تني أبلغ في النبي من لا نبي خيست لا الرئيسي أبلغي إسيل لتعبيد النبي نبي سل زلالم غروف تيس وان ربي سورة بقرة خيست لنين فدي جتش إسان أسيج جانيتو سورة بقرة خنا خيست بالغة قاطعة هم جاء مرتو لا لا جنن نبيش جنبل تناب ربين لنين دبين ثاني والفكانن لنين فدي جنن ست جمعة خيست مو جتش ثاني قاصرة مردودة لا لا قاصرة مردودة شكاجان تناب ربي الله والفكات جتش بتشل لام فدي جندوبا آية ولتجدنهم أحرص الناس ولتجدنهم والله خخد يارجم أخو دوباتي سان نجرتا أحرص أركيسا كمسا خمبانا ميودان أكلي أركيسا أكلي بانا بيها أتيسان نجرتا جوجو أمّا أركيسا أكلي لا جاري مجرى العلمي خرا علمي ديما كعلميتي والله خخديتي يارجم أخو أرما خنا نجرتتي أحرص الناس إربلولو نما توغرتا على حياة على نوع من الحياة gosa jiruu irraa taate irratti jiruu hundaa mi barka isaan gaabbaniif umrii dheerina gosa jiruu irraa taate irra kagaa irra bololoo namaa ta'uu gartaa jechuudha. ومن الذين أشركوا ومن الذين أشركوا أرمى مشركا رلي لا لا أرمى مشركا رلي بلولو نما ta'uu gartaa je. يود أحدهم yoo gaafii takka nu gaafatan akkam jennee deebifname. أحرص الناس جي مشرين خيس جرا ناسي خنا كسيمي مالك دبين كبار راباسي ونجنو أكا جنون واني دبين كبار راباسي لشدة حرصهم على الحياة نما خيساس كون مجراني حياة الرتب بولولون إسانيتي في مشركة نمجن كون لا لا وفيه توبيخ عظيم تتئن سجدا كيس جرا يهودا مالف orma kanarrallee ogguu jiru jecha bololli isaanii maaliifi bolola mushrikaarrallee caale يود أحد jan aafichu haala isaaniiti fuulduratti waan ta'an beekan maal nuti ibidda seennaa ibiddarraa fi isa qabnu beekan mushrikni kanan beeku dibbeetumuu malee. Jarri maal jiran? Wanni jiru addunyaan namoonni darbaloloo ta'aniif harruma caccabsanii haa dhumnu booda silaa warra ibiddaatti beekan. Lala. Aya. يود أحدهم يوخانو ووتيو من الذين أشركوا خنا كم جونا. ووتين استنافية جونيتي أصما لفا خافنا. ميكم جنان. ومن الذين أشركوا أناس يودون تعميرهم 1000 سنة. مشرك الرئيس ورمتكو جرا خامتهم جرا تشوف جنان. يوخانو ومن الذين أشركوا أناس حريصون على حياة جنان. أرما جرور رتبلولو تهيتو جرا سنة راجنتي واو أسمع لفا خاف نجيشا. يود أحدهم تقول ثاني نجابة لو يعمر 1000 سنة. وسو أمتخما جراتي جابايا. وما هو بمزحزحه. أكن يجون ربي غنيا أكن يجون بر الدو جراتي يجون معناسي. آية وما هو دوب شأني وانتاني بمزازحه. تقوس فجيسا من العذاب أن يعمر. عذاب الرا عمري ديرنسيس جچا. وما هو كم غور دميرا. وما هو عمري ديرنس وانتانه يخان بمزازحه أحد ديفنا. تقوس فجيسا من العذاب عذاب الرا أن يعمر عمري ديرني بدل غونا دميرا سنرا بدل غونا جچا. عمري ديرنس tokkoon ibiddarraa fageessa an taane hanga fedhallee yoo jiraate namni hamtuu dalage booddi isaa ibiddumaadha. والله بصير بما يعملون. Rabbiin duuba waan isaan dalagan beekaadha jaa. قل من كان عدوا لجبريل. قل جي يا أرجما خيا من كان عدوا لجبريل نمني جبريل افتلاته فإنه نزله. بر يهوداتنا جبريل كان فنه ميكال فاصلاتين أمناو جنيبر دوبا نمني جبريل افتلاته مال كان نام جوابه فإنه عدو الله نمني سنتلات ربي تجيني كان نام منيزن فإنه جبريل نزله نبوسه هو قرآن على قلبك قلبي تترت بإذن الله مصدقا أمر ربي مصدقا آل قرآن نسن دقوم ساتين لما بين يديه كتابا نسان درا وهدى وبشرى للمؤمنين. أما اللي كجلت ما قمتشوت مؤمن توني من كان عدوا لله. آية من كان عدوا لله. أيه من كان عدوا لله مالك ربي قلبي تنخبت إيساسا عليك الجنة لما قلبك جيبر واني قلبي خبت إيسف مالين أكلي مالين علمي مالي وان رفا ودي وان رفا شفا قلبي لا لا قلبي نما تو يوتول تبيتشا يو أكيدان تنيا تول تبيتشا يو قلبي تنيا ما دين كان جالة تبيتشا كراني بكا قودن تنيا بيغا نيان إيسا تيسي قلبي خيسا تيسي بكتنا بك ربي الله لجيتشا تنافي. آية من كان عدوا لله وملائكته نمشي ربي ثلاثته ملائكة ساتيف كان ثلاثته ورسله إرجوان ساتيف كثلاثته وجبريل وميكائيل جبريل ميكائيل كثلاثته فإن الله عدو للكافرين. ربي الكافر ثلاثة. أجي ولقد أنزلنا إليك والله خخد رجاس تبوفني أرجماه آيات بينات آيات بيانات تاته وما يكفروا بها دوبا آيات سوري وان كفر جا إلا الفاسقون إلا المتمردون في الكفر ورغم كفر ما خيست وسنا به متمرد مليجو شفتا أو كلما عاهدوا الفتين في استفهامات والتين ما طهن على مازوف والتقدير أكفروا بهذه الآيات البينات ما كونها في غاية الوضوح وكفروا. وكلما عادوا نكرت من لا ساية وربي بيان خنت خفرنيت قيسين أكرد الرباتو تات أما اللي جنان ترمى عدي قد انشوفا عدي قد إنسا في حق محمد حق محمد كيست نبذه فريق منهم عدي سندوغة جنان إسان الراتي لا بل أكثرهم لا يؤمنون. أيه بل أكثرهم أما اللي ردون ثاني لا يؤمنون إلى منني يجا. ولما جاءهم رسول أيه أما بكتنت دبيتنا خيسا والنجرو بلاخان آية ورن قمك على أنا خيسا اشربوا في قلوبهم وجل خيسا اشربوا في قلوبهم الإجل خيسا استعارة مكنية جرا قل بئس ما يأمركم به إيمانكم خيسا تحكم جرا كشنات تقولوا إيمان كم إيمان كم نبر إيمان خيسا نبو جو ربين كشنات تقولوا جرا بر كشنا على آيات إما على نوع من الآيات قونا أماس فإن الله عدو للكافرين أخي سما الإظهار في موضع الإدمار بكسلا فإن الله عدو له جو بك دميراس موضع دميراس اسم الزائر كاي ربين عدو لهم بك جو عدو للكافرين جي مالف ربين أجل تيجي ساني ثلاثة وملي سورة وكسون الإزار في موضع الإدمار قول أجل هذا ديبيت الناس فإن الله بقى سنت فإنه جن لا لا عدو للكافرين بكسلا فإنه سلا بقى جو اسما ظاهر في دي خايماس فإنه بكسلا جو فإن الله جي الله خنا اسما ظاهري ديبيت الناس وجبريل وميكائيل جي رسولي خيسا خن مجراني ديبي جرر راباسه قدنا ساني نوي موداف جبريل وميكائيل جي أتفهم بكتنا مال تاتي يعني ونقافة ذكر الخاص بعد العام جنان يلا هذا ذكر العام ذكر الخاص بعد العام كسمت كيشو جلاتو كلان آية ولما جاءهم رسول ولما جاءهم أجرب الله كيسا ونبرجنا أما سوان تكتكا تيالة الطينو جرا إن شاء الله تلجا أوفنا أما بكتنتي روايتك على أبدا فإن الله فإنه نزله على قلبك بإذن الله. أما بكتنتي جبريلي تو قلبي تترب سيج من غير سماع قراءة قراتي شخص أملت ونزيل في ذلك قوله تعالى نزل به الروح الأمين على قلبك. أما بكبره نبياس ولكنه بين في موضع أخر موادين أخرى أن معنى ذلك جبريل بوسجوجو أنا بيجين إن شخصين جتلا نوحنا نون آية مخنا ديبي ربي مكبرا مال بوسه جبريل كرئتي نبي محمد شخصه أقول معنى قلبي سنتي أشيبو دكسي كرعادا نبياس لا تحرك بلسانك لتعجل به إن علينا جمع وقرانا فإذا قرأناه فاتبع قرآنا ثم إن علينا بيانا أجي كتمس سورة آخر ستماس ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما. لا لما أما خنا أكست ربي لما أكزاير ما بكتنا كن وخنتي جبريلي تقلبي سار ربوسي كن وخنة أنت كسنني جنة بكتنا ما الجل كتبنا ظاهر هذه الآية أن جبريل ألقى القرآن في قلب النبي من غير سماع قراءة الجنة ولكنه بينه في مواد أخرى جنة موتابر ربي بيانسه أن معنى ذلك أن الملك يقرأه عليه. حتى يسمعه منه فتصل معانيه إلى قلبي بعد سماعه جنان لكنه. أما بوسين سنرى قرأت أبونا محمد تكسي قرآن قلبي سينه أكسي چبو دخي قرآن نبي محمد آية چر الله.